السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تفعلوا من خير فإن الله بما تعملون خبير. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. یلیں بلوچ راج، اگر ہمت بہ بی، اگر توکل علی اللہ بہ بی، گڑا انسان وت داشت نہ کنت ناشر و نگیگیں حالتانی تہا۔ گڑا وتی کشگ ءَ نہ منی، وتی پلگ ءَ نیلی۔ الذين ينفقون أموالهم بالليل والنهار۔ اے دومی آیت انت۔ چہ اشی پیسرا بچار کہ ما و شما یک دراجیں بحثے کنگ ءَ اتیں۔ اللہ ءِ راہ و رضا ءِ تہا مال خرچ کنگ ءِ۔ اے آیت للفقراء الذين أحصروا في سبيل الله۔ اے آیت ہما جاگہاں پیش داریت کہ اودا فی سبیل اللہ، اللہ ءِ راہ۔ اے مالے کہ شما ہلینیتی، اشی ہلینگ ءِ جاگہ اشیں۔ اشرا بدیت ہما کم گشاد و کوتاہ دستیں مردمانا کہ لا يستطيعون ضربا في الأرض، کہ آیانا پہ مال ءِ نزارگا ڈن و دراں درآیگ ءِ راہ و جاہے نیست، دراتک نہ کناں۔ ہنچیں کارے ءَ گٹ کہ ہما کارا آیانی دست و پاد بستگ انت و نیست انسانے کہ آرا ورد و وراک و پوشاک و روزی و حاجت مہ بیت۔ اے ہم چہ ہمایان۔ گڑا اے مال کہ خدا داتا، اے مال ءِ حقدار ہمش۔ الذين أحصروا في سبيل الله۔ اے ہمے مردمان کہ اللہ ءِ رضا ءِ راہانی تہا پائبند انت۔ مجاہدانی لشکر انت۔ تئی ملک ءِ سیمسر ءَ یلہ بدینت و برو کہ ما تگاری کشن و وتی لاپا شوہاز کنیں، چاکرا دشمن تئی ملک ءَ پدا پچ گی۔ اے دنیا جنگجاہے۔ ادا اسلام کہ امنی گوں، اسلم تسلم، اسلام قبول کنو پہ سلامتی زند بگوازیں۔ کافر اے پیم نہ گوشی۔ کافر ترا پلیت و چنڈیت و روپیت و تئی اقتدار و اختیار و تمام چیزان بارت و ہشکیں ہڈاں دور داں ہم یا ہمشان ہم بارت و جاہے گباری۔ و دگہ ہما کسان کہ اللہ راہا پائبنداں، ہما طالب علم انت کہ پہ دین تعلیم حاصل کنگا وترا آورتا و امت وازمندگش کرتا۔ در حقیقت امت ہمایانی وازمندگیں و آ بایدیں کہ آیانی شکرگزار ببیت اے امت کہ قرآن حفظ کننت، علم حاصل کننت، روان دنیا یا تالان بنت، مردمان قرآن و سنت تعلیم وانیننت، مردمان آخرت تیاری تلقین کننت، مردمان دنیا تہا حلال و حرام راہ و رہبنداں سر و سوج کننت، عدل و انصاف ہبرا کننت و مردمان سکین و دلبڈی دیں۔ اے تئی مال ہمیش انت حقدار، وانوک و وانینوک۔ و اے مردم چونکہ درہیں روچا کپتگاں ہمے کتابانی دیما و یکے وانینیت و یکے وانیت و یکے دومی ء گوش دارائینیت و ہمے ہلا ہویسانی تہا آیاں، یحسبهم الجاهل اغنیاء۔ کسے کہ ایشانی حالا نزان، ادا جاہل مقصد آ جاہل نہیں کہ ما شما بلوچی ء گوشیں۔ بلوچی ء جاہل و ناسرپدیں مردمے، ہما کہ زانت و پادا برد ما گوشیں جاہل۔ عربی جاہل ہمائیں کہ یک چیزے نزانت۔ ادا مقصد ہمائیں۔ کسے کہ ایشانی اندرونی حالا نزانت، آ ہمے خیال کن کہ ادا و تماشائیں، کل ہما کوہنیں گپانی، ادا و بنڈارہ، ادا بگیلہ ورگی بھی ممکن ہے، ڈال و ماشے ہم باریں رسیت ہے، شے نہ رسیت۔ مردم چیا ایشانا وژنود خیال کننت؟ پمشا کہ لا یسألون الناس الحافا۔ ہر کجا نہ رونت گوں مردماں امباز نہ بنت و نہ لچنت کہ واجہ ما گوشنا مرتے، ما اود وانگا ایں، مارا دگہ کسی نی، مار فلانے نی، مار چنڈی نان نی فلان۔ گوشنا سگنت و وتی محنت ء کنن۔ آ چہ آسمان ء پرزونگ ء منتظر۔ چہ آسمان ء کہ کیت گڑا زمین ء واہندی و بڈا کنت و کاری دئی دیما ایر کن۔ بلے اے دین ء معاملہ ایں، اے اسلام ء معاملہ ایں، اے مال ء اللہ ء را پیش کنگ ء معاملہ ایں، گڑا تو وت درا پٹ شوہاز کن۔ وتی میتگ ء مدرسہ ء برو جست کن کہ اگر ادا طالب علم ہست، شانی وردن چہ کجا کے؟ کسی ء را اگر روزی خوراکی ضرورت ہیں، کسی ء را دوائی و درمانی ضرورت ہیں، کسی ء پچ و پوشاکی نیست، اے چیزاں پیش کن۔ مال ء پیار۔ تعرفهم بسیماهم، لیکن اگر کسی ء را شعور بہ بیت، احساس، آ چہ آیانی پیشانی ء پژمردگی ء زانت کہ اے گوشنگ۔ وما تفعلوا من خیر فإن الله بما تعملون خبیر۔ شر بزان، اللہ شمارا خیر سکین دیگا۔ اللہ نظام و جہانی جوڑ کرتا، جاہے گژنگ بازن، جاہے سیریں بازن، جاہے ورنت و ریچنت، جاہے رہتگینن پٹنت و شوہاز کننت و ورنت۔ عدل و انصاف ء تقاضا ہمیش انت کہ انسان پر حلال و پہکیں روزی ء شوہاز ء در انت، بلے فرض ہمیش انت کہ ہر یک ہلک و ملک و ڈیہ و ڈگاری ء مردم وت وتی دمگ ء وتی علاقہ ء گژنگ و تنگ ء شوہاز بکناں۔ رہگوزی گوزیت، آرا بداراں، بواریننتی، آپے، نانے، چاہے، توشگے بدینت کہ زوریت و رو گوں وتا بارت گوں۔ اے ترتیب بکناں۔ ان اللہ بما تعملون خبیر۔ ہر چیزے کہ شما خرچ کنے، اللہ شما کرتگیں کاراں شر سہی ایں، شر زانت کہ شما اے کار مقصد چی۔ مقصد اے بو کہ آ مالے کہ ما آرا اللہ راہ خرچ کنیں، آیانی یک گیشتگیں بہرے ہمے طبقہ ایں۔ چیا کہ اگر اے محاذ ء و اے مورچہ ء و اے پاسگاہ و سنگر ء یلہ بدنت و بروت، تئی امت ء نقص ایں، ترا نقص ایں، تئی ڈیہ و ڈگار و ملک و جاگہاں نقص ایں۔ مدرسہ طالب علم، مدرسہ تی میتگ عالم دین، اگر بروت پس و مال و رندہ و جاہ و ملک و ڈگار و میراث بکن، تی چکاں کئے وانینی؟ تی چکاں وانینی؟ آ وتی چک و اولادانی لاپ و لانکا کجا بروت؟ درگیج وت وتی حلا۔ پیشندگانا اے پیمیں جاہاں مردماں علاقہ گیشینتا وقف کرت۔ یکیا 10 بو مچ، یکیا مثلاً یک 10 من توم زمین، یکیا وتی دہیک، یکیا وتی پسانی چلیک، یکیا وتی زکات و ہمے ترتیب میتگ مردمانی ہم کار بوتا، دینی خدمت کنوکانی ہم کار بوتا۔ الذين ينفقون أموالهم بالليل والنهار۔ نو فرمان کو کہ آ بو، نو کسی کہ مال خرچ کن گڑا آئی چے حال بی؟ الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية۔ آ کس کہ مال پہ اللہ خرچ کنن، گڑا آئینا ٹائم ٹیبل نی، نظام الاوقات نی، ہر کجا کہ طلب آت، بسم اللہ، و حق ہمش، واللہ حق ہمش۔ مال خدائی تی کرا امانت، اے یک دروازگی کہ پہ تو ٹکگی بی، کسی محتاجی کہ کیتے، ایشی معنی ایشی کہ اللہ ترا یک چیزی دی۔ ہچ چہل و بال مچار و دور کن۔ چہ شپیں یا روچ۔ ہمشی فرمان کہ باللیل والنہار۔ چہ شپ بی یا روچ۔ یا سرا و علانیہ۔ پہ چیروکائی ہم دینت و سر ظاہرا ہم دینت۔ گڑا چی؟ فلهم اجرهم عند ربهم۔ آیانی اجر و مز گیشینتا و ایریں آیانی رب دربارا، رب علما، رب اختیارا۔ بلے یک بشارتے گوش بدار۔ چہ آ اجرا پیسر اے مستاگی بزور۔ ولا خوف علیہم ولا هم يحزنون۔ نہ آیانا دیما یک ترس و بیمے ہا کہ باریں گوما چی بی، و نہ آیانا اے غم و فکر وارت کہ شرکیں مالے ہست ات، دولتی ہست ات، چو ہلینانے کو، ادا مسیتے، اودا مدرسے، اودا اسپتالے، اودا یتیمے، اودا بزگے، اودا طالبے، اودا فلانے، فلانے، ہنچو ہلین تنتے روات۔ فرمکن ولا هم يحزنون۔ اے چیزے آیانا غم نہ کنا۔ اے چیزا ملول نہ با۔ چیا کہ ملولی اش نہ رسی، گندت ہما کرتگینانی وتی مزا خوش بن کہ شر بوت کہ ما ہمے کارانا کرت۔ تو مطلب ایشی کہ آ مالے کہ اللہ مارا آئی ہلینگے حکم دا، آئی جاگہ ہمے جاگہ کہ چہ آئی تئی چاگرد ء ہما زنڈیں حاجت پورا بنت کہ یک امتی ء درد دوا بہ بیت، یک امتی ء فکر آسان بہ بیت، یک امتی ء مشکل آسان بہ بیت، یک امتی ء را پہ سلک و شیمیں رہشونی ء برسیت۔ گوں ہمے دانکاں مرچی ہمے شمے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانکاں مئے و شمے قیامت ء توشہ و سرمایہ بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.